سخاوت انہاں دی ݙو جہاناں دے وچ۔ حافظ جو مدنی دے در دا گدا ہے، اوندا ہتھ خدا دے خزانے دے وچ۔ میں اپݨے سوہݨے بھرا وسیم عارف دیوانہ صاحب کوں دوبارہ آکھاں جی، میں میرے دوستو، عزیزو، بھائیو، بزرگو، نوجوانو، میں استاد محترم بیدر صاحب دا کلام پیش کریساں، تساں توجہ عنایت فرماؤ۔ پہلے ہک ݙوہڑا پیش کریساں کہ اے خوشیاں ہر بندے کوں نصیب تھیندن تے چار بندے اکٹھے تھیندن تے آوݨ دی خوشی تھیندی ہے۔ عرض اے کریساں، چندر ݙس ڳیا ہے روزے مک ڳئے ہن۔ چندر ݙس ڳیا ہے روزے مک ڳئے ہن، کل عید ہوسی اعلان تھی۔ تیݙی تانگھ دے وچ میکوں نندر نہ آئی، دل آخر وقت اذان تھی۔ تیݙی راہ تے میں کھڑ ڳئی ہاں، تھی شام مہمان تھی۔ عزرائیل نے آکھیا اے نازش، جیویں یار ݙٹھا ارمان تھی۔ ہݨ میں استاد محترم دا کلام عرض کریساں۔ نہ دل توں تھی اڄ دور سڄݨ، نہ دل توں تھی اڄ دور سڄݨ، توں ہیں اکھیاں دا نور سڄݨ۔ نہ دل توں تھی اڄ دور سڄݨ، نہ دل توں تھی اڄ دور سڄݨ۔ توں ہار سنگار ہیں دھرتی دا، توں ہار سنگار ہیں دھرتی دا، توں ہار سنگار ہیں دھرتی دا، توں ہار سنگار ہیں دھرتی دا۔ تیݙے ساویں کت کئی حور سڄݨ، تیݙے ساویں کت کئی حور سڄݨ۔ توں ہیں اکھیاں دا نور سڄݨ، نہ دل توں تھی اڄ دور سڄݨ، نہ دل توں تھی اڄ دور سڄݨ۔ ہاں ماندا ہے تیݙے ہجراں وچ، ہاں ماندا ہے تیݙے ہجراں وچ، ہاں ماندا ہے تیݙے ہجراں وچ، ہاں ماندا ہے تیݙے ہجراں وچ۔ روح تیں باجھوں مجبور سڄݨ، روح تیں باجھوں مجبور سڄݨ۔ توں ہیں اکھیاں دا نور سڄݨ، نہ دل توں تھی اڄ دور سڄݨ، نہ دل توں تھی اڄ دور سڄݨ۔ ساکوں مل پئے ٻیٹ دے ٻیلے وچ، ساکوں مل پئے ٻیٹ دے ٻیلے وچ، ساکوں مل پئے ٻیٹ دے ٻیلے وچ، ساکوں مل پئے ٻیٹ دے ٻیلے وچ۔ ملے موسیٰ کوں کوہ طور سڄݨ، ملے موسیٰ کوں کوہ طور سڄݨ۔ توں ہیں اکھیاں دا نور سڄݨ، نہ دل توں تھی اڄ دور سڄݨ، نہ دل توں تھی اڄ دور سڄݨ۔ بھاویں بے زر تے گمنام پئے ہیں، بھاویں بے زر تے گمنام پئے ہیں، تیکوں کر ڳئے ہیں مشہور سڄݨ۔ کیا بات ہے، واہ، واہ، واہ۔ تیکوں کر ڳئے ہیں مشہور سڄݨ۔ ماشاءاللہ۔ توں ہیں اکھیاں دا نور سڄݨ، نہ دل توں تھی اڄ دور سڄݨ، نہ دل توں تھی اڄ دور سڄݨ، نہ دل توں تھی اڄ دور سڄݨ۔ ماشاءاللہ، کیا بات ہے۔ بہت اچھے جی۔